बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तो दोस्तों, नए लेसन का आगाज़ करते हैं और इससे पहले आपको चैनल पे वेलकम और खुश आमदीद भी कहते हैं और उम्मीद करते हैं कि आप अल्लाह के फजल व करम से खैरियत से होंगे। आज का लेसन कुछ इस तरह है। तुमने कहा हाई दे तो तुमने कहा, ये निकला है धीरे से, जिसका मतलब होता है कहना, बताना। हमने सुना abbiamo sentito, हमने सुना abbiamo sentito, sentito निकला है sentire से, इसका मतलब होता है सुनना। हमने सीखा abbiamo insegnato, हमने सिखाया abbiamo insegnato, तुम लोगों ने सीख लिया avete imparato, तुम लोगों ने सीख लिया avete imparato। सीखना और सिखाना ये उर्दू में तो मिलते जुलते हैं, लेकिन इटालियन में ये बिल्कुल मुख्तलिफ अल्फाज हैं। ये आपने ज़रा ध्यान करना है। हमने पूछा abbiamo chiesto, हमने पूछा abbiamo chiesto, chiedere पूछना, हमने पूछा abbiamo chiesto, तुमने बता दिया mi hai detto, तुमने बता दिया mi hai detto। हमने मांगा abbiamo chiesto, हमने मांगा abbiamo chiesto, तुमने दे दिया hai dato, तुमने दे दिया hai dato। dato निकला है दारे से, जिसका मतलब होता है देना, कोई चीज़ किसी के हवाले करना, किसी को देना। तुमने दे दिया hai dato। फिर रिपीट कर लेते हैं। तुमने कहा hai detto, हमने सुना abbiamo sentito, हमने सिखाया abbiamo insegnato, तुम लोगों ने सीख लिया avete imparato, हमने पूछा abbiamo chiesto, तुमने बता दिया mi hai detto, हमने मांगा abbiamo chiesto, तुमने दे दिया hai dato, तुमने दे दिया hai dato। फिर आगे पढ़ते हैं। तुम्हारी औकात क्या है कि वलोरे आई, तुम्हारी औकात क्या है, तुम्हारी हैसियत क्या है कि वलोरे आई। वलोरे का मतलब होता है हैसियत, औकात, जिसे इंग्लिश में वैल्यू कहते हैं। ये सेम मतलब है। कब से यहाँ हो, da quando sei qui, कब से यहाँ हो, da quando sei qui, da quando कब से, sei qui यहाँ पे हो। तुम अंधे हो sei cieco, तुम अंधे हो sei cieco, cieco अंधे, नाबीना, जिसे हम रोज़मर्रा ज़बान में हाफिज़ कहते हैं। ये वो वाला हाफिज़ नहीं है, बल्कि ये नाबीना होने की इलामत है। जाना चाहते हो, वही अंधारे, तुम जाना चाहते हो, तुम जहाँ से जाना चाहते हो वही अंधारे। या नहीं अपूरे नो, या नहीं अपूरे नो, यानी तुम जाना चाहते हो या नहीं रुकना चाहते हो। कुछ खाना चाहते हो वही mangiare, कुछ खाना चाहते हो वही mangiare। तुम ज़ीरो हो sei ज़ेरो, तुम ज़ीरो हो sei ज़ेरो। या हीरो हो अपूरे sei eroe, या हीरो हो अपूरे sei eroe। या कुछ नहीं हो अपूरे sei niente, या कुछ नहीं हो अपूरे sei niente, यानी बताओ तो सही तुम क्या चीज़ हो, ज़ीरो हो, हीरो हो या कुछ नहीं हो। sei ज़ीरो पूरे हीरो और sei niente। फिर रिपीट करते हैं। तुम्हारी औकात क्या है कि वलोरे hai, कब से यहाँ हो, da quando sei qui, तुम अंधे हो sei cieco, जाना चाहते हो वही अंधारे, या नहीं अपूरे नो, कुछ खाना चाहते हो वही mangiare। तुम ज़ीरो हो sei ज़ीरो, या हीरो हो अपूरे sei eroe, या कुछ नहीं हो ओ sei niente। उसके बाद हम पढ़ेंगे ये अंगूर खट्टे हैं questa l'uva è acerba, ये अंगूर खट्टे हैं questa uova
اچیربا، اچیربا کھٹا ہونا. لووا انگور کو کہتے ہیں. توڑنے مشکل ہیں difficile da raccogliere. توڑنے مشکل ہیں difficile da raccogliere. raccogliere کا لفظی مطلب ہوتا ہے اکٹھا کرنا، جمع کرنا، لیکن یہاں توڑنے کے زمرے میں آئے گا. توڑنے مشکل ہیں difficile da raccogliere. کیلے پکے ہیں بنانے sono mature. کیلے پکے ہیں بنانے sono mature. mature مطلب تیار ہیں، پکے ہوئے ہیں، کھانے کے قابل ہیں. اپنا شوق بتاؤ raccontami tuo hobby. اپنا شوق بتاؤ raccontami tuo hobby، یعنی اپنی خواہش بتاؤ، اپنی خواہش ظاہر کرو. ہمت دکھاؤ mostra coraggio. ہمت دکھاؤ mostra coraggio. coraggio ہمت، طاقت، صلاحیت. mostra دکھاؤ، شو کرو. اگر ہے se hai. اگر ہے se hai. پھر ریپیٹ کرتے ہیں. یہ انگور کھٹے ہیں questa l'uva è acerba. توڑنے مشکل ہیں difficile da raccogliere. کیلے پکے ہیں بنانے sono mature. اس کے لیے ایک اور لفظ بھی آپ یوز کر سکتے ہیں، بنانے sono pronte، یعنی تیار ہے کھانے کے لیے. اپنا شوق بتاؤ raccontami tuo hobby. ہمت دکھاؤ mostra coraggio. اگر ہے se hai. اگر ہے se hai. یعنی جو بھی آپ کا شوق ہے، آپ کی تمنا ہے، وہ ہمیں بتاؤ، ہمیں دکھاؤ. اس کے بعد لکھا ہے سبزی کاٹو tagliare le verdure. سبزی کاٹو tagliare le verdure. tagliare کاٹنا، verdure سبزی. پھول نہ کاٹو non tagliare i fiori. پھول نہ کاٹو non tagliare il fiori. fiori پھول. راستہ نہ کاٹو non tagliare la strada. راستہ نہ کاٹو non tagliare la strada. تار کاٹو tagliare il filo. تار کاٹو tagliare il filo. آلو چھیل دو pela le patate. آلو چھیل دو pela le patate. پیلا نکلا ہے pelare سے، جس کا مطلب ہوتا ہے چھلکے اتارنا. گوشت کاٹ لو tagliare il carne. گوشت کاٹو tagliare il carne. ہڈیوں کو نہ کاٹو non taglia le ossa. ہڈیوں کو نہ کاٹو non tagliare le ossa. ossa ہڈیاں، non tagliare مت کاٹو. پھر ریپیٹ کرتے ہیں. سبزی کاٹو tagliare le verdure. پھول نہ کاٹو non tagliare i fiori. راستہ نہ کاٹو non tagliare la strada. تار کاٹو tagliare il filo. تار کے لیے ایک اور لفظ بھی استعمال ہوتا ہے cavo، وہ بھی درست ہے. آلو چھیل دو pela la patate. گوشت کاٹو taglia il carne. ہڈیوں کو نہ کاٹو non taglia le ossa. non taglia le ossa. ہڈیوں کو نہ کاٹو. پانی کو ابالو fai bollire l'acqua. پانی کو ابالو fai bollire l'acqua. جیسے ہم روزمرہ بات کرتے ہیں کہ پانی کو ابالو fai bollire l'acqua. اٹالین میں ایسے کہیں گے. fai کرو bollire ابالو l'acqua پانی کو، پھر اسے پیو poi bevi. پھر اسے پیو poi bevi. ایسے بہتر ہے così migliore. ایسے بہتر ہے così migliore. پانی قیمتی ہے la acqua è preziosa. پانی قیمتی ہے la acqua è preziosa. preziosa نکلا ہے انگلش کے لفظ precious سے، جس کا مطلب ہوتا ہے کسی چیز کا بہت زیادہ قیمتی ہونا، بہت زیادہ اہمیت کا حامل ہونا. صحت بھی قیمتی ہے salute è prezioso. salute صحت è prezioso قیمتی ہے. صحت بھی قیمتی ہے salute è prezioso. دوا مہنگی ہے medicina è cara.
دوا مہنگی ہے میڈیسینا اے کارا، یعنی دوائیاں مہنگی ہیں لہٰذا اس سے بچو۔ علاج مشکل ہے trattamento è difficile، علاج مشکل ہے trattamento è difficile، زندگی مشکل ہے vita è difficile، زندگی مشکل ہے la vita è difficile، یعنی اس میں بیماریاں مشکلات اور بہت زیادہ ناپسندیدہ چیزیں شامل حال رہتی ہیں لہٰذا یہ اتنی آسان نہیں ہے، یہ مشکل ہے۔ جیسے انگلش میں کہتے ہیں لائف از ناٹ اے بیڈ آف روزز، زندگی پھولوں کی سیج نہیں ہے۔ لیسن کو پھر رپیٹ کرتے ہیں، پانی کو ابال لو فائی بولیرے لاکوا، پھر اسے پیو پوئی بیوی، ایسے بہتر ہے کوزی ملیورے، پانی قیمتی ہے لاکوائے پریزیوسا، صحت بھی قیمتی ہے لا سلوتے پریزیوسا، دوا مہنگی ہے میڈیسینا کارا، علاج مشکل ہے trattamento è difficile، زندگی مشکل ہے ویتا اے difficile۔ تو دوستو یہ تھا آج کا لیسن، امید کرتے ہیں کہ آپ نے اس سے بہت کچھ سیکھا اور سمجھا ہوگا اور اپنی اٹالین لینگویج کو بہتر کیا ہوگا۔ ملتے ہیں انشاءاللہ نئی ویڈیو اور نئے لیسن کے ساتھ، تب تک کے لیے آپ سے اجازت چاہیں گے۔ اپنا اور آس پاس لوگوں کا بہت خیال رکھیے گا اور ہمیں دعاؤں میں یاد رکھیے گا۔ اللہ حافظ، ایریویدرچی۔